ما معنى الحياة هنا؟ يقول السيد المسيح في يوحنا 10:10: جئت ليكون لهم حياة ويكون لهم أفضل. إذن الحياة الحقيقية أن يكون لك أفضل، يعني تحيا الحياة التي توصلك إلى الأفضل، إلى حالة أحسن، إلى نمو في الخير لك ولغيرك، تكون في حالة أفضل من كل ناحية. طيب، في ناس يظنون أن الحياة هي اللذة، الحياة هي اللذة. يقول لك أنا أمتع نفسي، أعيش، عايز أعيش. يعيش يعني يمتع نفسه. يمتع نفسه يعني إيه؟ يعني يحيا في حياة اللذة. اللذة دي للأسف عند كثير من الناس ترتبط بالجسد وبالحواس وبالمادة. وهذه اللذة صار فيها من قبل سليمان الحكيم، ووجد إنها إن أشبعته تشبع إلى حين، ولكن إذا دخل إلى العمق يجدها جميعها باطل للأباطيل والكل باطل.